سڄي سنڌ جيان ٽنڊي الهيار ۾ به ڪارساز سانحي جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ لاء ضلعي سيڪريٽريٽ ۾ تقريب منعقد ڪئي وئي. جنهن ۾ پي پي اڳواڻن سميت ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. تفصيل ڏسون ٿا غلام رسول نهوڙي جي رپورٽ ۾. پاڪستان پيپلز پارٽي ختم ٿيندي پر اهي ٿي نه سگهيو، پاڪستان پيپلز پارٽي چيئرمين بلاول ڀٽو صاحب جي قيادت ۾ آهي هميشه انشاء الله تعاليٰ رهندي، توهان جي دعا سان رهندي، توهان جي پيار سان رهندي. ٽنڊو الهيار ۾ ڪارساز جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ لاء ضلعي سيڪريٽريٽ ۾ تقريب منعقد ڪئي وئي. تقريب ۾ پي پي ضلعي صدر اڳوڻي M N A Zulfiqar Sattar Bachani, اڳوڻي صوبائي وزير امداد خان پتافي، اڳوڻي صوبائي وزير سيد ضياء بادشاهه رضوي، پي پي جي ضلعي جنرل سيڪريٽري ظهير عباس پتافي سميت ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. انهي موقعي تي اڳواڻن آواز ٽي وي سان ڳالهائيندي چيو ته پيپلز پارٽي شهيدن جي پارٽي آهي ۽ ڪارساز ۾ جيالن شهادتون.